الصعوبات. طبيعي جدا، طبيعي جدا الصعوبات، لانه التحضير صراحة كان مزروب شويه، وفي اخر لحظة تجي اوراق لابد من الاطلاع عليها والاتفاق حولها، فهذا كان اولى ان يكون في يوم خاص بالوفود كلها وتلتقي وتتفق، والحمد لله جاوزنا هذه العقبه. اخذ لنا شوية وقت، نعتذر للحضور وعليكم انتم على التاخير، لكن كان ضروري. نحب اذا عمل جاد لابد ان يرتكز على وضوح. وستمضي حركة. تمضي حركة وامضت حركة النهضة مبادره. يعني هناك صار تغييرات في المبادره، يعني سمعنا كان نقاش عن نقطة معينه، يعني كلمة وجوبا، يعني هل تم يعني حذفها من؟ هذه طبيعي جدا. نحن وقت اللي نقولوا استقالة الحكومة 3 اسابيع وجوبا، لابد في المقابل ان يكون العمل التاسيسي بوجوب ايضا، وهذا مش مطلب النهضه، مطلب البلاد. المطلب الرئيسي صحيح الحكومة محايده، ولكن المطلب الرئيسي هو اتمام المسار الانتقالي او المسار التاسيسي وجوبا. نحبوا التاريخ وجوبي، نحبوا اتمام الدستور وجوبي، نحبوا هيئة الانتخابات وجوبا. ما كانش شو اللي يربط؟ الضمانات.